ڇا پيا سوچو علي صاحب؟ نٿنگ، ڪجهه به نه. لڳي ٿو ته مون توهان کي پنهنجي قوم جي ظلمن جي داستان ٻڌائي پريشان ڪري ڇڏيو آهي. نه، توهان ته منهنجون اکيون کولي ڇڏيون. توهان مون کي وڏي تاريخي ڳالهيون ٻڌايون آهن. انسان جي تاريخ ته ظلم سان ڀريل آهي، پر اسان جي قوم جي داستان ڪجهه الڳ آهي. جي ها. مان توهان کي ٻڌايان ٿو، مان هن تي لکندس، ضرور لکندس. هاڻي مان وڃان ٿو. نه علي صاحب، مان توهان کي رئيس جي اوطاق تائين ڇڏي ٿو اچان. نه نه، ان جي ضرورت ناهي، مان ائين واڪ ڪندي گهمندي هلي ويندس. Thank you. Good bye. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.